یاسر، خدائی باغ من ترا داتا۔ نازاکیں کنراں چا۔ رمضان ماہ کنر کرما پر ما بریں بازار ما چہ پولی گریں۔ آ کنر پہ مہلوکا روپتگ و وارتگاں۔ تو چونیں انسانی اصلا تو منا ہنچو دل سیاہ کتگ، یعنی چی بگوشاں؟ مردم یکی باگی تا، مردم شی من سنبالوں، ڈنگراں بچا، نازاکی کنراں بچا، اصلا تو شی بنا بچا چطوریں؟ تو انسانی، تو تو جز انسانان گوشے۔ واجن چی تو سم میار، تماشا سم بجنو۔ 15 روچ این دینام خراب ہیں۔ تا نیا دینام اڈ نکنه، ای و تونا مرتانا۔ نہ سرم می الکاپیں، سم می کاره دمنا تحویل دے، نہ او دینام اڈ کنه۔ ترا خدای اگی زبان دپا مبیتی نا، ترا آپا برتگا۔ اصلا ترا ما کوڑال داتا، شان بنا تا ابری بچا چتو ذلیلا اصلا ڈنگران چا دا۔ تو آپ گپ جن کنرا ہچ مرک نبی پہ 10 روچا کہ دینام خراب بیتا۔ منا پول نبیتا بارگ بیلاں پرداخت کناں۔ تو ایشیا کلام من تی جند گوشتاتاں یکی سر کپتاں چا چنگ ورگ۔ کجے؟ بچہ تو کایا پس پیما درنگ داتے کنر تو ہلاس کتن دیرا مر۔ اقبال ما بارکتوں تو ودا جاک کہ میں کنر دبو جو آسا چنو۔ اڑے مرگ بارکتوں تو ہردک پیما درنگ داتے کنر گرکا کپتگا رمضان ماہ۔ برکتوں، برکتوں، تری برکت ببیزن، برکت کئیں؟ ہمے وڑ یکے کہ گوشی ما برکت۔ شما ہنچو گنو کتگا رمضان سر گوت کتا۔ مرگ آتکگ من نشا کلام دپانا دا برکت زن کئیں؟ بیا واجہ شے، اپو یہ گوشی ما برکت۔ چوش کنا یہ۔ ہاں، سلام علیک۔ مرک سلام علیک، کوشت ایر کو واجہ مارا۔ شما ہر رو کائے باغا چنے تو یہ کنرا پیتر رے برے۔ کار، کار یہ چیر خدا ازن 6 ماہ شی حقوق من نداتا۔ یہ تی کار والا نہ؟ بلے من کار والا۔ کار والا یہ ابر کا بیشو۔ چو تو برے یہ سیٹا من کوشت ایر کو شما کائے ابر بکن۔ اصلا باغ ہمشی ہے کہ یہ من کار والا نہیں، من برات ہیں، باغ من تحویل داتا۔ شما من ذلیل واجہ روچی یکی کا، یکی کا شما برکت ہوں، تی واجہ سنگت ہوں۔ یکی کا ما ملا ہوں، فلانی سنگت ہوں۔ یکی شما فلانی ہوں۔ حرام کھیا بداروں ما، کھیا۔ شما مارا کوش۔ دبو جا تی لاپا حرام با وتی مستے وتے۔ اصلا وتے پہ زور برے برے دیگه من دلا نہیں۔ دش دے۔ نا، ما ہچبر نہ تو چاٹ کاشتا بازا و گون یکی چار کنر چتا تو میں آبرو ارے بازک تئی چارے کنرا منی حقوق بند کتا۔ بابا تن یکی توے، یکی توے ادا روچی 100 نفر کا یہ کنران جامان پانگے۔ تی کنران زیر تو تا مکوش۔ پرچی اصلا گواتکگان تی۔ پرچی سستگان تو کنر اصلا چیا سستگان؟ منی نیم زر کہ تا داشتہ ہمشیا بگر منا بدے۔ ثواب رسی کم با۔ یا منی زر را بدے۔ نہ لوٹ من روچک ثواب باسن کنران بلڈا منی کا کپے۔ تی کنر پر را کرما اصلا ورگ نہ با۔ ترا چیا کوئی چنائیے بے پا چنائیے۔ لازم کا سام میں بجن وجہ نہیں چونی کنا پورا۔ انگا تا واجہ منا میاری کنا گندا۔ تا میاری نہ۔ تا میاری نہ ہمیشہ۔ انگا سام لوٹ کہ بیا سام میں بجنے۔ برکا خدای دگ پر زار نہ بے، پہ تیر ات جنو قسم ای باغ تو کا منی کا تاوان نہ۔ ہاں۔ عید نزدیک کہ من زار نہ بیا چوکن گدان کشوں۔ یا خدا مہربان کو کنرام شم مفتا چنگا من ترا اند کہ زار ری بیا من ترا چیا پانے کو تو دران چاری کے قرار ری ترا ہوتے۔ واجہ یہ منا یک کی مون نے ترا مون نے اور پر لوگا واپس کر ترا زن کیا گوشت کہ بیا من کنرام پانے کو مرد کا۔ من ما یہ کار کتا من زار نہیں۔ نہ، زار تر نہیں، زار ہم چہ برکت کنرام شتا۔ نگو یہ منی برات باغ تحویل ہے۔ ما ترا گو یہ زر نہ داں۔ آتکا دپے پچ کتا چوشے بچا برکت۔ اشیا من زانو۔ بچا برکت حرام واری نہ کنے۔ یہ منی باغ ہیں۔ تی باغ ہیں، غریب آقا بدے تی کرا کار بلے کتا۔ تو گڑا گوش کن، یہ من چیا نگہبان کتا، نگہبانی مانا چی ہیں؟ نگہبان مانا خیر میں ما۔ نگہبانی مانا ہمشی خیر میں ما۔ دوز منی، دوز دوز ہمشی تاوے دیم پہ دیم ورگائی دوز نی۔ ما و انچو آتکم است تا بلکہ منی سنگت ہے، تو سہ زن شی زری کیسگا دے وارے تر روے۔ منی کرا منو کارا۔ ندی ہم زانو تا منا بدے باندا پوشی عید مارا چکن گدا کشو۔ ما بازگوں بچا۔ من کنار پساں وارتگاں، چہ پساں مردم بنتراں، پہک بیابون کتگاں، ہچی نی۔ من کہ را زر مار نی، برو لوگا واپس بہتریں دا چہ کنرا نازاکی۔ ملا، او ملا بیا ادا، بیا میں فیصلے آکا، ملا بیا۔ توار آیا۔ با ملا یا درنگ داتا، یا خدا مہربان۔ واجہ اشی ملا یا سر ما کئی دیما واجہ بدار۔ اصلا بس پیما یا۔ برکتے و دارے، برکتے، اقبالے۔ تا چارا چی وشا؟ پر کنر چتا مد اجازی آن گرونگو۔ آنا سوبگین شان دنبا ما ندیتگا، نے ہم شہر کہ دیتا ما۔ یک کچ نے رہے۔ واجہ منی خیال ءَ ملا کردگاری کتا۔ ملا مرد چی بوشی؟ اللہ و رحم بکن، واجہ پیشن سرانڈول کتا۔ پیشن نبی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ واجہ اقبال۔ واجہ برکت جوڑے ڈاڈے۔ ملا تو مرچی انگو والے۔ مرچی آتکو کم کنر چنگا، ما سوبگین ایشان واجہ دنبا بیتو ڈیک نداتا۔ ما چنگا شروع چیا بیت۔ مثلاً ڈیک نداتا واجہ؟ میں کنر، کنر کم چتا۔ رمضان ہے واجہ، رمضان ہے، منی حالا رمضان ہے، ہنی؟ بلے رمضان ہے۔ رمضان ہے گندے؟ آؤ۔ منی حالا رمضان ہے، واللہ مردم چی بگوشی؟ گڑا شہر کنر چتا نی، اوکے اجازہ گری۔ اول پرا مردم بچیں، رندا بیا اجازہ بگی۔ شما رو سوبگینی باغ دو باغ کتا، شما ڈیک نداتا، نی مامشی کنران کر آتکو۔ چنگا لگا، ما شما من دی۔ گپی بگوشو۔ یہ شے ایشی گلہ ہم منا کوش دا کہ من حقا دے گانا۔ شما گی، شما تاو کو تک ملا چتا چادر پر کتا، آتکے نوکی تک واجہ من اجازہ بدے۔ یہ واجہ برکت گوشی، من واجہ سنگت ہوں۔ نہ حرام ہے، من پہ وابا دیت برکت کجا تی واجہ سنگتیں بابا۔ نزانو واللہ۔ بچا مولا ہر چیز طریقہ رمضان ماہ ہیں۔ ہاں اقبال۔ ہاں۔ ما چاریں تر داتا بلے ملا ایگا معاف کا، مارا نماز دے گئے چکا۔ گڑا ملا منی زراں دا کہ واجہ داشتگا۔ چیا بدا؟ زربار ملا پہ شاپون دیا کی گیشی کنگا آیا تا برکت۔ گیشی کنگا آیا۔ ما باس کنے، باس کنے، باس کنے۔ یہ 100,000 کنراں واجہ، 200,000 کنراں۔ ہزار من دے تو باس کن۔ داؤ تو مکوش۔ ہاں۔ گپ ایشی کہ ما شما دنبا ترتوش، ما شمارا ڈیک ندا، ما آتکو کنرا نیمگا کم چنگا لگا، شما من دی، ما شمارا ندی۔ صدیقا واجہ آمدہ، من ای بدہ کہ منی چکانی گو۔ تری من دیو۔ زیر صدیقا، کنر منی گا صدیقا تاو زیر ہے۔ چڑی چیا ہر چیزا گومی ہستیں۔ واجہ ما بل بچا ما۔ بچا اقبال چیزی گوشو، رمضان ماہ مردم کارگرے، حقا داں، کاری کم کن، ظلم نکن، رمضان ماہ رحمتی ماہ، برکتی ماہ۔ خدا زان 200,000 گاں واجہ مردم چی بوشی برکت۔ بل واجہ، واجہ ہیچ گوشگ نبی۔ ملا صاحب، منی واجہ و ظالمی، منی حقا بگر بدے۔ من خدایی کایگرین گوک پیما ادا کار کتا۔ یہ رمضان ماہ نی سہ چار روچ رند عید ما بلوٹوں چکانی گدام بکشوں۔ واجہ گپ چہ ترا چیر نہیں۔ راست گوشی واجہ۔ اقبال پہ خدای دوستیا، پہ رب دوستیا، ایک غریب مظلوم کارگر حقا بدے۔ رمضان ماہ رچ گدان چوکانگے کشی عیدا گوانڈو خوش باں، گل باں، یدگے گوانڈواں گندا عید نوکے گدے چمپلے پادے، تانیشی حقا مدیے، ایش چوک عیدا بے گد باں۔ یدگے گوانڈواں گندا شرمندہ باں، ایشی لوگا رو، چون گوانڈواں گندی شرمندہ بی۔ واللہ خدای چی بگوشاں واجہ، من وتی ایمانداری گپ گوشاں، خدا زان۔ ہنی 15 روچے من دینام اصلاً برگ کہت کتا، منا پول نی، پولان بدیاں۔ 15 روچے کاروالا منی ایگزام ہنچو کنگلایاں۔ ادا پیشنا خدایی تو نشت زمین پشتا پیشنا خدایی ننچی ناسرپداں یہ باغ من سرانڈیل کتا نہ تانا شما دوئیں بتین، من کنری بورے شما بڈ دا راہ دا خدا زان۔ واجہ، زانے چی ایں؟ ما ادا نی چار کنر چتا شگانا من کو۔ ادا کئے کہ اش کنراں با، ما ہما سنگتی لحاظ کتا آتکگوں۔ تی کئے کہ اش کنراں با، شاکی ودائیگی نے۔ بابا۔ تا اجازہ گپتا برکت؟ واجہ منی سنگتیں۔ بلے سنگتیں، بلے اجازی لوٹی۔ بچا برکت، اگاں ما ادا کنری چتا، ما انی واجہ دنبا ترون دریگی جونی۔ خدای میں دے گرو، اگر راضی نبی من زران دیونی، تا آتکے بے جوت پرسا، نندے، واجہ، نندے، نندے۔ مردم اولا رو اجازہ گی، رندا چیزا تو پیسرا چتگا نوکی کائے، بلکہ ترا اجازی نہ دا۔ نہ داتے ما واجہ زران دیو۔ بلکہ بائے نہ کن۔ بائے بلے نہ کن۔ زانا برکت چطوریں؟ من مستریں گلا چی ہیں؟ ہاں۔ ہیچ اجازہ نہ لوٹی واجہ۔ با پاکی چیز بازار ءَ پرچے کائے مئے گوٹا توک بے۔ ہمے کنر بازار ءَ ہم بہا بی برو زیرے۔ اوئے بازار زر لوٹی۔ گڑا گپ دریں دم چہ ادا منی کیسگا روگیں اصل۔ تو مئے سنگت ئے تو نہ مرے تو کنر انچو کنر کشتہ چچو بلے یار کنر۔ تاو نہ ہے بندہ ادا روچی مائل نہ۔ او تئی پیمیا نا۔ گڑا سنگت دارے گڑا ما کئے سنگت، ما کس نہ دار، ما واجہ غلط تاو کتا۔ زانے چی کنے؟ اقبال، تو شان واک کن، خدای نام تر ثواب رسی۔ مسلمانی کچے۔ اڑے واجہ ثواب رسی۔ من چوکاں کئے لاپ داں، یہ واجہ حق حقوقا کئے داں۔ ثواب کسا واجہ تو تا باب کنے، ایشی تو نہ دیا، من ترا زانو، تو ظالمی، تو تی برات زبین بو ابراہیم ہے۔ ترا برات زبین اگہ من بورتا۔ ملا ہمادی تئی کرا بلی من بورتا برات زبین من وتی درندہ میں پیرو ہمیں زبین نہ تی برات بار وریں۔ ہمیں زبین نے۔ آو، ہمیشیں بیچارگے ابراہیم زبین نہ شمارا بچا میں خانوادہ کاری نی۔ من براتا، من پتا، من ماتا شمارا کار نی۔ نہ، ما گوشیں حق ہی بدے نا، نی حق شن، حق باریک بچوشی بی من کئی حق بدیوں۔ تو واجہ، تو بگو، تو فیصلہ یہ بکن۔ بابا، ما غلط کتا، شی دیا من داشت نکنم، من ہر بری کنم، من سرا مان تاری۔ ملا جان، منی حق بگر بدے۔ تو وتی گپان راست گوشے۔ برکت تو اجازی گپتی ادا تو میاری گے۔ گڑا گپ درین ہمیشہ نا۔ ما اتکو دو کنر چتا واجہ، یو مزنی تا اونش چتا اجازہ نہ گپتا واجہ۔ واجہ گا ما پہل کنو، منا نماز دے گئے، بل تئی پہل نہ باں برکت۔ گڑا تو مکہ برکت باز دے۔ ایشی حقاں بدے تر پہل نہ بی، ایشی باز۔ ایشی حقاں من کنار چو پس پیما چارتا تو، تو برکت خدای برو جاما بچار ودا منی گا۔ ہو ترا جام ہوا؟ مولا تو منی حقا بگر بدے نا۔ ترا اڑے مارگ حق با قسمے کہ تو میں دماغ خراب کتا، اسٹی بے مشوق میں دپا نی رمضان ماہ ہدا ازاں۔ میں نوک کوشت ما ہر ہبرے کنے مان تاری من حقا بدیے۔ چو ودا برکت ہاں با ہستیں بل نہ رستگا۔ ودا آیا؟ ہاں، ہاں، ڈگار تو کام منی گا۔ تو منو پیش دار۔ ترے چی پیش دار؟ من بہا کنگی نہ کہ ترے پیش دار۔ ہم بڈی گرزیں بلی نہ رستگا نہ چٹنی بانا۔ یا خدا میرو واجہ شیاب چہ چوش کنا انگے مردم۔ تو واجہ چار ہبر کن، منا بس ادب ہیں واجہ، ادب ہیں، من ادب ہیں۔ تو چار ہبر کن۔ ما بس کم 200 کیلو بدے یا شیشگے 8 کلو سارا وروں۔ سارا تی نوک ہوشک بی امبڑی ورا سار، امبڑی او باٹ تباہ ورا ساری نہ ورا۔ واجہ شمئے جام امبریاں بلے منی حقا بدیے کولی گوں، سہ چار روچا رند ہئیدے من چکانی گداں کشاں۔ بچا اقبال، یہ تی کارگر شر گوشی، یہ جاگہ تو ناجائز کنگا، مئے دور نبی ء فرمائتا گوشتگی، تا کارگر یہ دوش نویتا، کارگر حقا بدے۔ بچا رمضان ماہ۔ بچا مولا، پیغمبر نگوشت کہ دوزی شر نہیں؟ یا نہ پیغمبر نگوشت کہ بابا بی اجازہ کسی چیزا چیز مکنے؟ تئی برکت بروت کیسگاں چہ کنارا پور کن۔ واجہ وت کچکولا پور بکن۔ شما پہ زور مردم اعصاب خراب کنے خدای۔ تا ہوں واجہ عذاب تو بری گوشے ماپاں، بری شگانی جنے۔ بلے بابا وہ مردم چی بکس منی مام واجہ حقی ہبر کنگے گوشی شی حقا بدے نا۔ تی شگانا کو بری تو شے واجہ۔ زن شی کاری کت منی حقا بدے، شی سائے ماہ گیشت نہیں من کر رہے۔ گڑا سائے ماہ کم کے پو انچکو۔ یا ماہی ما داتا۔ تو ہمیں بازی تر ماہی زری داتا اشیا۔ دوئے گون انتی۔ شہر شی شگان بدے سائے ماہ باز۔ یا خدا مہربان۔ تو آتکگا ہان انصافی ہے۔ ملا تو گڑا بدے، من تے کہ بدل زیرا بدے۔ رمضان ماہ میں نوکا ٹیاک ٹیاک چیرے ما تو نیگی، ایشی کی سرپد نبی۔ چیا سرپد نبی؟ اصلا ہیچ دراگا نہ پا مردمان چارتگا، من کئے دیں اشی، من اصلا پول نی۔ مردم برکتیں، تئی سنگتیں، ملا ہیں، ما ندم، منی ہچ نہ۔ زانو چی، ما کدی ایشی حقوقا وارت، ما بابا چار کنر وارت، نہ وارت۔ کدی ایشی حقوقا تو ہیڈ تک پیما صوبہ سر کپے بیگا ایر کپے۔ ایشی وت کنرا تو میں یہ کنرا ما چی کناں شما سیستگاں؟ سائے دان کنرا وت کنرا سیندا ریچان تک بیا کنرا۔ حقوق داشتگ شما منی کنر برتگاں۔ دماغ خراب کنے مشو گو من دپا نہ کتا۔ واجہ اقبال، یہ تی کنرا بری تو شے ماپاں، نہ واجہ، من چی غلط نہ کنم، من مشوک دپا نہ تے خدا زان۔ واجہ کنرا زیر منا تی دیم کپا گرام تا مورا نماز ترا بی دگا۔ من مشوک ٹیم بے، یعنی عصر ٹیم بے، خدا زان۔ ماپا دل گوما دل ماپا، ما دل جان ترا ماپا انگ دگہ ہمیں چو بچیں بابا برو۔ اقبال، ما دگ کسگی بچنو۔ بچیں تا ہوں بچیں بابا، منا مشوک دپا نہ تا۔ حقا دے۔ منا کسی حقی گونی بابا، تو میں باڈا واجہ تا منی حقا بدے واجہ۔ واجہ ما دگ کسگی چنو۔ من وتی گواچن۔ واجہ تو وای چو چتا۔ ما وتی نیما تر دیوں بارگا۔ تو واجہ ما ادا دے کی تاو نادی ہے، واجہ ما ادا۔ زحمت کشتا۔ واجہ تو واچ گرمے وارتا، سارتے وارتا۔ واجہ گرے ما کم موت۔ واللہ ایسا۔ واجہ۔ تو من کونٹگا مبر واجہ۔ واجہ ادا چا چچو کنرا پاکا پہ ما تئی گو چی کنو؟ بابا بیا برے۔ یک کو چے برے؟ برے، برے۔ واجہ تو نائے نائے۔ واجہ تو۔